اے رمضان مبارک نا آخری عشرہ چلی رہیا، تے آخری عشرے چ رمضان مبارک نی جیہڑیاں افطاریاں ہونیاں نا، انہاں نی سپیڈ تیز ہوئی جانی ہے۔ 43 سوٹ ہے ٹوٹل۔ 43؟ ہاں، تے رنگ برنگے، سارے کلر مکس۔ مدرسے نا نام ہی نہیں پتا، لیکن مسجد سچانی وچ ہے۔ چائی کنسو نا، بھارے تے نہیں؟ بس کہہ رہیا، ہی کریا نے۔ راشد صاحب، کدے پہلے اس مسجد وزٹ کیتا سو؟ گیٹا تے کری آیا۔ اندر کدے نہ گئے؟ ہن اساں اتھا سموسے گھنن گئے آں، آرڈر دتا ہے سموسے نال پکوڑے وی گھنساں، کیونکہ افطاری کرو تے پھر اے چیزاں ضروری ہونیاں، کیونکہ عوام زیادہ پکوڑے سموسے کھانی، ایہہ گل ہے نا؟ جی، بالکل۔ صحیح فرمانے ہو، سبھی پکوڑے پسند کرنے ہو نا؟ ہاں، پکوڑے سموسے۔ 2 درجن کیلا، ٹھیک ہے۔ سیب کلو ہوئی گیا، باقی مالے دمانا کری کنے آں۔ ترے پیس کرن دو۔ ترے، ترے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نی حفظ و ایمان چ ہسو۔ دوستو، اج پھر میں ساڑی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو کے اندر۔ جیسا کہ تساں کی پتہ ہی ہے کہ رمضان مبارک نا آخری عشرہ چلی رہیا، تے آخری عشرے چ رمضان مبارک نی جیہڑیاں افطاریاں ہونیاں نا، انہاں نی سپیڈ تیز ہوئی جانی ہے۔ ساڑے نال اج پاپا ہوری موجود ہے۔ السلام علیکم راج صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ تے بڑے عرصے بعد نظر آئے ہو۔ بس تساں بڑے عرصے بعد آپوں آندا، اساں کی تے نظر کتھے اچھا۔ ساڑیاں افطاریاں اپنیاں تے ساڑیاں افطاریاں اپنیاں۔ ہاں، تے افطاری اپنی اپنی، رمضان وچ اپنا اپنا سسٹم۔ تے کیا نظام ہے اج؟ اج انشاءاللہ جناب، اج کسے نے پلیوں۔ اج کسے نے پلیوں؟ اج انشاءاللہ تساں کی اپنے پلیوں افطاری کھلاساں۔ اپنے پلیوں ماڑے وی نہیں ہے، اساں کی وی پیسے آئے سے انگلینڈ سے کسے نے سے۔ تے انہاں نے افطاری کروانی ہے اتھے، تے اسے مدرسے وچ کسے ہور بھینوں ساڑی کپڑے دتے سے، او وی انشاءاللہ انہاں کی دینے بچیاں کی عید نے گفٹ۔ ہاں جی، کیا آئیڈیا ہے؟ راشد صاحب، فائنلی جس طرح تساں کی دسیا سا کپڑے، تے کپڑے سلن گے؟ کپڑے سارے تقریباً سلائی کری اوڑے، 43 سوٹ ہے ٹوٹل۔ 43؟ ہاں، تے رنگ برنگے، سارے کلر مکس جیہڑے ہیں نا، انشاءاللہ اپنے ناپ نے سارے بچیاں نے۔ بچے پسند نے؟ ظاہر ہے، امید ہے بچے پسند ہی سن۔ ہن ظاہر ہے، کیا یونیفارم لائی لے، تھکی گئے ہوسن۔ رنگ برنگا کلر ہے۔ زیادہ ویسے مدرسے چ چلنا، چٹا ہی چلنا ہے۔ چٹا چلنا، چٹا۔ یا نیلا چلنا ہے تے یا چٹا چلنا ہے۔ اتھا کالے، نیلے، چٹے سارے اتھا رکھے۔ ظاہر ہے عید ہے نا، پھر عید پر پھر اتھوں نہیں مدرسے والے تھوڑے دے رہے ہیں۔ اے جیسا کپڑے دتے سن، روزے سے پہلے دتے سن، ظاہر ہے پھر۔ روزے سے پہلے، روزے سے پہلے دتے سے تے تقریباً اج کتنا روزہ ہے؟ 22واں روزہ ہے۔ اج 22واں روزہ ہے۔ باقی تقریباً یا رہی گئے 9 دے، 6 دیہاڑے، 8 دیہاڑے۔ آنے 6 دیہاڑے رہی گئے۔ 7۔ یا 7۔ آنے 29 ہوسن۔ نہ، نہ جی، پورے پورے 30 راشد صاحب، پورے پورے 30۔ پورے پورے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے جی، گڈی چ آخر کار، تے ہن کتھاں پروگرام ہے؟ ہن راشد صاحب جناب عالی، پہلے تے مدرسے جلنے آں، بچیاں کی کپڑے دینے آں۔ صحیح۔ کیونکہ کچھ جیہڑے بچے نا، او تے مدرسے نے نا، سپیشل جیہڑے درس پڑھنے، اتھے ہی رہنے۔ ٹھیک ہے۔ تے کچھ جیہڑے بچے نا باہر نے۔ ناظرہ جا پڑھنے سچ نے؟ ہاں، ناظرہ پڑھنے اچ نے۔ تے باقی کہڑے مدرسے جاسو؟ سارے مسجد، سچانی مسجد، مدرسے نا نام ہی نہیں پتا، لیکن مسجد سچانی وچ ہے۔ ٹھیک، سچانی آ جانا ہے۔ سچانی۔ اج جگہ کوئی چینج کیتی نے؟ ویسے سارے تساں بہاڑی تے زمان چوک ہی رہنے ہو۔ سارے مدرسے چ ظاہر ہے راج صاحب افطاری کرانی چاہیے، نہیں ایک مدرسے تے نہیں نہ رہنا چاہیے۔ چلو، سارے نال بننا نہ ہونا۔ تھوڑا تھوڑا سارے کی۔ بنڈی دا۔ ساڑے دوستو، اس مسجد اساں پہنچی ہیں جتھے اساں سوٹ دینے سے، اس مسجد دا ناں ہے مسجد سیدنا میر معاویہ۔ جی راشد صاحب، سوٹ کڈو ہے۔ آئی گیو، سچانی پہنچی ہے۔ اس سائیڈوں کڈسو، ادھروں کڈسو ہے۔ نیچے پے ہوئے تھے۔ اوہ ہو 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 ہو۔ چلو، کوئی نہیں یار۔ سارے چکی کنسو یا؟ سارے نہیں چکے ہوں گے۔ چلو، ادھے مکی لپڑاؤ۔ سلپ ہونے پہ ہاتھ رکھنے تو سن دوئے۔ یہ مکی چاہیے، میں کنجاڑے 8 بائی کرنا ہے۔ کنجاڑے 8؟ کنجاڑا 8 ہی آخنے، کیا آخنے اس کی؟ چلو۔ ماڑی ہن دوسری سائیڈ سوں نکلساں، ادھروں ہوئی گیا کلیئر۔ ہن اگلی واری سارے چانے تساں۔ میں لپڑائی ادھر سارے تقریباً۔ ہلا باقی بچے۔ اے لو جی۔ ماہو تاں آئے نکے نکے سوٹ آخی نا۔ تساں ملا۔ بچیاں والے۔ بچیاں نے آیا سن۔ سو بڑیاں والے۔ ہاں۔ نک بھی نال ہی لانے پیسے مطلب۔ راج صاحب، موسم ٹھیک ہوئی گیا آخری رمضان روزے چ۔ موسم سہانا ہوئی گیا۔ چائی کنسو نا، بھارے تے نہیں؟ بس کہہ رہیا، ہی کریا نے۔ مکائی چھوڑے نے میں۔ جلاں ہن۔ چلو۔ آ جاؤ۔ اگے ہو جا۔ راشد صاحب، کدے پہلے اس مسجد وزٹ کیتا سو؟ گیٹا تے کری آیا۔ اندر کدے نہ گئے؟ نمبر لانے واسطے اگے اندر نہ گئے۔ چلو، اچھا کیا، اچھا دسنے ہیں جناب۔ مسجد بڑی زبردست بنائی ہے نا۔ اے ہن اندر جاساں، باہروں تے کافی خوبصورت ہے، اندر جاساں تے پتہ لگسی۔ اندر وی سر اساں خوبصورت لگ، ماشاءاللہ، انہاں درخت شرخت لائی نا، بڑا ویو بنایا ہے۔ زبردست۔ پہلا انٹرو اس طرح جیہڑا نظر آیا کافی۔ ہے نا، ماشاءاللہ، بڑا بہترین نظام۔ آفس وی ہے۔ اے پار انہاں سامنے میس نے، اے جیہڑی نہیں ہے جتھاں کھانا بنانا ہے۔ حافظ صاحب، ملو جی حافظ صاحب۔ السلام علیکم۔ السلام علیکم۔ آپ صاحب ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے؟ شکر ہے، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ، شکر اللہ۔ حضرت، امانت۔ ٹھیک ہے حضرت۔ پہنچانی ہے بچیاں تک۔ اس ٹائم اساں مدرسے نے اندر پہنچی چکے ہاں تے گفٹ تقریباً تیار ہے بچیاں نے، جیہڑے کہ دینے۔ حافظ مدثر صاحب ہور وی موجود ہے۔ حضرت، پہلے تو تساں تھوڑا جہا مدرسے نے بارے چ اپنا دسو، بچیاں نے حوالے نال۔ جی حضرت، الحمدللہ کہ ہمارے اس ادارے کے اندر، مدرسہ حنفیہ تعلیم الاسلام مسجد سیدنا امیر معاویہ کے اندر تقریباً 42 بچے اس وقت زیر تعلیم ہیں۔ ماشاءاللہ، جیہڑا حفظ کرے۔ جی، شعبہ حفظ بھی ہے۔ ماشاءاللہ۔ اور شعبہ سکول بھی جو ہے وہ بھی پڑھائے جاتے ہیں، آٹھویں تک سکول ہے۔ ماشاءاللہ۔ انشاءاللہ۔ تو یہ تقریباً ہمارے گرد و نواح کے بچے ہیں، غریب لوگوں کے بچے ہیں۔ یہ اوپر کی جو برادری ہے، ٹھیک۔ بکروال برادری۔ بکروال برادری، تقریباً وہی بچے ہیں سارے۔ ٹھیک ہے۔ ابراہیم، آگے آتے جائیں۔ جنید۔ محمد جنید۔ بچہ ہے جیہڑا حفظ نے قریب ہی ہے اس ٹائم۔ جی۔ ابو بکر۔ ابو بکر چھوٹا ہے یا بڑا ہے، یہ کیا پتہ چلا۔ ابو بکر آ جائے، پہلا ابو بکر آ جائے۔ جی۔ جی۔ محمد جلال۔ مہاڑے دوستو، آخر کار اساں ہن پہنچی آئے آں زمان چوک کوابش اچ۔ اتھا اساں ہن کوئی افطاری نا بندوبست کرنا ہے درساں نے بچیاں واسطے۔ اتھا ہن اندر جاساں، کوئی آرڈر شارڈر کرساں بچیاں واسطے، تے کیاں کہ اس ویلے آرڈر کرساں تے پھر جائی تے افطاری والا اے سسٹم تیار ہوسی ہے۔ تساں آرڈر دتا ہے جیسا کہ 33 کیسی ہے؟ ہاں جی۔ راشد صاحب، اے آرڈر ٹھیک ہے، چیک کرو۔ دتے چس، تے 33 اس نے نال کباب۔ اور اے جیہڑے دتے سن جاسن نا، ہر بچے واسطے الگ الگ اس نے پیکٹ بنائے جاسن، تے ہر بچے الگ الگ اس نے ہتھ وچ دتا جاسی ہے، تاکہ بچہ اسی کھائے۔ اس وچ روٹی شوٹی کونی؟ نہ، نہ، اے تکیا نہیں، اے بونگا اتنا کچھ کہ بچیاں نا پیٹ بھرنا سی۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ ہن اساں اتھا سموسے گھنن گئے آں، آرڈر دتا ہے سموسے نال پکوڑے وی گھنساں، کیونکہ افطاری کرو تے پھر اے چیزاں ضروری ہونیاں، کیونکہ عوام زیادہ پکوڑے سموسے کھانی، ایہہ گل ہے نا؟ جی، بالکل۔ صحیح فرمانے ہو، سبھی پکوڑے پسند کرنے ہو نا؟ ہاں، پکوڑے سموسے۔ پکوڑے سموسے۔ صحیح ہے جی، دیکھو عوام پکوڑے سموسے زیادہ پسند کرنی ہے۔ اے پیک ہوئی رہے ہن پکوڑے سموسے۔ اے تقریباً 30 کیتے آرڈر۔ پکوڑے، پکوڑے۔ پکوڑے 2 کلو بوئے یا 3 کلو؟ 2 کلو۔ 2 کلو پکوڑے۔ اے وی پیک کرنے۔ بل بنتا؟ 1400 بل بنتا ہے، 2000 روپیہ دے رہے ہیں۔ تے ہن کنے پے نے؟ تے ہن کنے پے نے نا؟ آ لو جی۔ اچھا، کٹو، کٹو جی، کٹو، پیسے کٹو۔ شکر جی، شکر راشد صاحب، شکر، شکر۔ آ لو جی۔ اور جی چاچا جی، ٹھیک ہو؟ ہاں، نیکسٹ۔ نیکسٹ ہن فروٹ کنے آں۔ ٹھیک ہے۔ کیونکہ کرارا سامان تو ہوئی گیا، ہن کوئی میٹھا سامان ہی کنے آں۔ لو جی، آ گیا جی۔ فروٹ پسند؟ کیلا کڈی رہے۔ صحیح جیہڑا کوالٹی نا کیلا جیہڑا ہے ویسے نا، او کڈیا ہے۔ 2 درجن کیلا، ٹھیک ہے۔ سیب کلو ہوئی گیا، باقی مالے دمانا کڈی کنے آں۔ دمانا؟ تے گرما یا کھکڑیاں۔ نہ، دمانے تو بہتر کھکڑیاں ٹھیک ہیاں۔ گرما تے کھکڑی کری کنے آں۔ ٹھیک ہے، کڈو، کڈو اپنے۔ کسا رکھنا ہے؟ کڈو۔ سوہنی جی کڈیا۔ کھکڑی دا نہیں، گرما آ۔ مکس کری۔ 2 کلو۔ ہاں، ہاں۔ زیادہ ہوسی ہے، اے زیادہ رکھنا پیسی۔ ٹھیک ہے۔ جیڑا جیڑا رکھنا ہے، راج صاحب، جیڑا تساں نے چوائس ہے۔ افطاری واسطے بندے 20 سو 25 زیادہ ہے۔ تے اس حساب نال تقریباً 30، 35 بندے۔ گرما کتنا چاہیے ہوسی ہے؟ محترم، ایک دانہ اور دے دو۔ ایک دانہ اور دے دو۔ راج صاحب، سورج میاں وی آنے نے، بس دیہاڑا ہی ہے کل۔ گرما ہوئی گیا جی پورا 2.25 کلو۔ اچھا، اور کیا ہوئی گیا؟ باقی نال کھکڑی رکھی کہ نا؟ یہ سارا سامان ہے۔ یہ سارا ہے۔ کھکڑی رکھی کہ نا، راج صاحب، کھکڑی کہ نا، کھکڑی۔ ساری کھکڑی سوہنی جی کٹو، جیڑی اندروں خراب نہ نکلے۔ ہاں، کیڑی ہو ساری ہے؟ نہ، نہ، یہ کھڑی کرو۔ چٹی نہیں ٹھیک۔ چٹی ٹھیک ہے۔ ویسے پیلی ٹھیک سی، پیلی ہن سمجھ آیا کوئی نہیں۔ نہیں، اس کولوں یہ چنگی ہے۔ چلو، یہ کریے۔ دو پیس منہ ہے، اور رکھاں۔ بونگے، بونگے، بونگے۔ کچھ بننا ہے نا، کٹی جان، عوام زیادہ ہوئی جائے۔ ہاں۔ اے 2 کلو کری دو۔ 2 کلو۔ 2 کلو کری۔ راشد صاحب۔ جی۔ لیچی؟ سٹرابری۔ سٹرابیری، لیچی نہیں ہے۔ سٹرابیری، سوری۔ انگور بھی آئی جانے۔ انگور بھی۔ پر پورا کیڑا ہی ہے۔ رحمانی کی، رحمانی بھی مارو جی۔ یہ نویں نویں مارکیٹ ہی آئی۔ اجے نہیں آئی، اس نی کوئی شکل ہی نہیں نکلدی رحمانی نی۔ یہ بس سٹارٹنگ ہے نا۔ یہ او، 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 کدھر جلے؟ اے نسنے۔ قدماں چ اچھنا۔ یہ نسنے میں جان جا۔ اچھا، راج صاحب، تک اور۔ باقی کیا کہ سب، سے پتہ ہے صحت ہے۔ امب؟ امب اجے موسم نہیں آیا۔ کچے۔ کچے جے۔ باقی لوکاٹ شوکاٹ یہ بایا کہ جڑا اساں گھندا رہا، زیادہ عوام انگور کری گھنو میں نا کلو اک۔ انگور کھٹا ہو سی، شکل دا کھٹے والی سی۔ ارے انگور مٹھا کھٹا آ؟ کس طرح کلو ہے؟ صرف 1000 روپیہ۔ بس ابو مہنگا ہے۔ بس کرو جی۔ سستا جی رہنی دے۔ کوئی بریک ہی ہے۔ سرکار 960 روپے نی خرید دی نا کلو۔ راج صاحب تکی گھنو سامان پورا ہور چاہیے گھنو نہیں سر۔ آئٹم بدھائی گھنو، مالٹے کری گھنو۔ مالٹے ہور سو رہنی دیو مالٹے۔ ہاں؟ مالٹے رہنی دیو۔ سردا کری گھنو مالٹے۔ سردا؟ ہاں، سردا۔ کری گھنو۔ سردا چوک والا تھا۔ ساری 300 سی گئی۔ یہ شاید ریٹ لا سو۔ کسا کلو ہے؟ راج صاحب پکڑو، تھم نیل نکلسی ہے۔ راج صاحب سردا پکڑو۔ سردا 60 روپے کلو۔ اے سستا ہویا شروع۔ آئے، آئے، جاؤ، اتھوں جاؤ، اتھوں آئیاں سو، سو اپیلا۔ شروع اس طرح آیا سی نا، اس طرح 150 روپیہ کلو سی، ہن سستے ہوئے، 60 روپیہ کلو۔ اے ریٹ مارو تو 50 روپیہ بھی دئی اوڑنے۔ چلو، چلو۔ بھائی، کتنا ہویا کلو؟ ہاں، سفید کوئی زیادہ نہیں بنا۔ پورا۔ 350 روپے نا۔ گڈ ہوئی گیا ساری۔ جان دیو، جان دیو، جان دیو۔ پیک کرو اس کی۔ بالکل سر۔ ڈن کرو۔ بہت لفافے۔ بس سر۔ بس۔ بس، بس، بس۔ کافی ہو گیا، جو اتنا چاہیے کہ نا۔ صحیح ہے۔ تساں چاہسو گڈی چاہسی۔ ذرا اتھوں چاہیے گڈی کی رکھساں۔ 1250، 12.5 تے۔ سارے حساب سے کرے۔ سر، تساں نا 1 روپیہ نہیں زیادتی نہیں ہوئی سکنی، 12.5 تے ترے۔ 15، 1600 روپیہ۔ 1600 روپیہ۔ بینک اج راشد صاحب ہوراں کول ہے۔ صرف ساڑھے کون یہ عوام آئی رہی ہے شاپنگ کرنے واسطے۔ ساری۔ جی، جی۔ آ ساری 600 اپنا۔ تے 1000 نچلا۔ اے سب بجے بجے نا۔ 1500؟ واہ جی واہ، سب تساں نی وجہ سو ڈسکاؤنٹ لبنا۔ ہاں جی، چکن دیاں بوتلاں۔ وہی ہاں، بڑی سپیڈ ماری نے۔ اے لیاں استاد جی، اے دے۔ شاپر بہت تے جلدی کرو، نکلنے آلی گل کرو۔ نہیرا پینا پیا، عوام بڑے دور جانا۔ یہ گل ہے پاپا؟ ہاں جی۔ سب بڑے دور جانا ہوسی۔ چلو جی، اے پیکنگ ہوئی گئی۔ اساں بڑے دور جانا۔ نہ تو صحیح ہولا سامان دیاں۔ دئی رو جرا بھی ہے۔ جٹ زمیندار ہاں اساں۔ جٹ زمینداراں کی تساں سہیل پرانے نا۔ سٹی جڑے نے پکوڑے زمینداراں۔ کیا کرنا جی، تکی تے دیو نا۔ شکر کرو شاپرا ہی۔ کیا رہ گیا ہن؟ فروٹ زیادہ وزن تے نہیں نا؟ وزن تے چنگا بھلا آ۔ ایڈا وی کونی جی، کلو کلو، 2، 2 کلو پوایا ہے۔ دمانا ہی ہے اساں کول۔ بال تے نہیں خراب ہوئی گئے؟ چلو جی، بوتلاں وی کڈو تے مارو نعرہ۔ دروازے میں آپ ہی بند کراں۔ واہ جی واہ، دروازے تکو اساں بند کری گھندی ہے۔ تے جلیا ہن مسجد، مسجد سیدنا میر معاویہ سچانی وچ۔ تے اسی جی سپرنگ لگا ہونے۔ لو جی، آ گئے جی اساں مسجد ہی۔ مسجد ہن آئی چکے ہیں۔ تے سامان دتا افطاری نا بچیاں کی۔ تے بچے ہن اس السلام علیکم۔ ہاں، جناب ٹھیک ہو؟ الحمدللہ۔ افطاری واسطے۔ شکر۔ ماشاءاللہ جی۔ یہ فروٹ شروٹ اتھے کٹسو یا؟ اتھے ہی کٹی گئی۔ ٹھیک۔ لے آؤ جی۔ راشد صاحب نے ڈیوٹی لاؤ، یہ صحیح کٹنے۔ ذرا سارے ملی تے کرساں۔ کچھ یہ ہوسن، کچھ سارے ہاتھ ہوسن، جلدی ہو جاسی کم۔ چلو۔ اے سنا؟ محمد انزلہ۔ محمد انزلہ۔ کتنا سپارہ حفظ کرنے ہو؟ قاعدہ۔ قاعدہ پڑھنے ہو؟ ہنے شروع کیتا نے جا؟ نہیں، ترے واری کری۔ ترے واری کری رہے ہو؟ جی۔ یہ کیا ہویا نے؟ ایک دودھ۔ ہاں؟ دودھ۔ پکی پکی ہے یا؟ پکی۔ جانی نہیں ہے؟ نہیں۔ ٹھیک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آئی جو، آئی جو، بیٹھو، بیٹھو۔ ویسے چھری دئی گئے تساں کی۔ چھریاں دئی گئے، چلو اساں ہے کہ فروٹ باہر تک کردا ہے نا، جیہڑے 2 منٹ بچی گئے۔ ٹھیک، ٹھیک۔ لو جی۔ استاد جی رکھو، میں چھاپڑے کڈی دینا۔ کٹسو کس نے وچ؟ اے ٹرے وغیرہ کٹسو یا چھاپڑے؟ بسم اللہ، بسم اللہ۔ او۔ ویسے بندوانا ٹھنڈا ہے؟ کینسل ہوئی گیا؟ اے اوہی ہے جیہڑا اساں آندا سی۔ بسم اللہ۔ برتن کیا کرو؟ چکا جی، کٹو جی حافظ صاحب۔ ہور کون کٹسی؟ اینے گلاس راشد صاحب۔ ہر بندے نا الگ الگ اپنا گلاس۔ ٹھیک۔ چھری تھوڑی ماڑی کمزور ہے، ترے پیس کرن دو۔ ترے، ترے۔ سپیڈ ٹھیک ہے نا ماڑی؟ جلدی کرو، ٹائم تھوڑا ہے۔ تے میں سو کل بھی کترن جاتا ہوں، کیا کرنا ہے؟ ہتھ مار کٹوا سکتا ہوں۔ ہاں جی، راستہ مکائی اوڑے نے کم۔ بس میرا ہی کلوزنگ ہونی تھی۔ ٹھیک۔ جلدی جلدی ہتھ ٹائم تھوڑا ہی رہ گیا۔ وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا ولنكونن من الخاسرين. اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. أفوض أمري إلى الله والله بصير بالعباد. یا اللہ، اپنا فضل کرم والا معاملہ فرما۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وآلہ وأصحابہ أجمعین۔ بچیاں کی دیو۔ ہاں، آ گیا جی۔ آ گیا جی، بچے اندر گئے ہیں۔ خوشبو ٹھیک ہے؟ خوشبو اچھی ہے۔ یہ ہن خاصا بچے رکھے ہوئے ہیں۔ پوریاں سیٹاں اس رکھے ہوئے جی۔ واہ، اتنے نہ زیادہ ہی بنتا ہے۔ سلاد ہے کیا؟ سلاد نے۔ ہاں۔ کڑیا۔ چکو، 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 راشد۔ مارو جی۔ بلا راشد۔ تساں فری ہو؟ نہ، ہے بوتلاں راشد صاحب۔ میں کیا بوتلاں لائی ہیں۔ چلو۔ بھائیاں بغیر گئے ہو؟ میں نماز پڑھی کنو تساں۔ آئی گیا ہاں۔ اساں ہن فری۔ راشد صاحب چکو۔ فری کیاں رہندے تساں کی؟ اے بھی آنے دیو، میں کنی۔ یہ گل ہے نا؟ تساں یار بندے گریٹ ہو نا۔